بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ مدینہ ما اتکو تو مدینہ خاص طور پر منی لتیں براتانی گوں ملاقات بو جو کہ جامعہ جو است وانگا آیاں۔ منی ذہن توکا اے گپ ات کہ مئے ہرچی کہ نوکیں ہرچی کہ نسل وانگا یا کہ برات جو است اسٹڈی کنگا وانگا جامعہ، تو اے مئے قوم جو است رہنما مستقبل ہے۔ اور قوم رہنما اور رہبر ہیں، پرچا کہ اللہ رسول جو است وراثتانی توکا، وراثت توکا، پرچا کہ علم اور دین وانگا آیاں۔ مرچی معاشرہ توکا ما ہما مردوار جو ویلیو دیں، جیسے ڈگری کی ڈاکٹر بنیتے یا کہ انجینئر بنیتے، اصلاً جو است قوم ہرچی کہ سوجدوک اور رہبر اور دنیا اور آخرت آباد کنوک علماء کرام۔ تو ہمیں نسبتا جو است مئے دیوانا موجود عاقل زامرانی صاحب، چونکہ لتیں سوال منی ذہن توکا ساری اتکا کہ ہمیں براتانی گوں ملاقات کنی تو اشانی علم نسبتا لتیں سوال جست کنی تاکہ مئے قوم کرا جو است پیغام برسی کہ مئے برات کہ ادا وانگا آیاں، آوانی جو است علم اور جو است تعلیم مئے قوم است چکا فائدہ مند بیتے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ جوڑ وش، برابر، خیریت ہے؟ الحمدللہ، اللہ فضل و کرم ہے۔ اولاً اللہ ترا جزائے خیر بدن، تو مارا کولی کہ وقت کشتا داتا۔ تئی مہربانی واجہ، ما درستاں چہ پیش گوں دل جہلانک تئی منتوار ایں کہ تو ادا مئے یونیورسٹی ءَ، مدینہ یونیورسٹی ءَ، جامعہ اسلامیہ ءَ چہ وتی گران نہادیں وہدا چہ وہد کشت و مارا شرف بخشت و ادا اتکے، اے تئی دین دوستی ءِ ثبوت ءِ۔ جزاک اللہ خیر۔ سر، چونکہ لتیں سوال ہستیں، وقت کمی ءَ چہ اولی درخواست ایں کہ مختصر اور مفہوم بہ مردمانی واسطہ۔ سوال اولی ایش کہ یک انچیں موضوعے، اے موضوع سر بلکہ شاید دنیا ءَ کتاب لکھگ بوتگاں تزکیہ نفس ءِ بارے ءَ۔ تو اولی سوال ایش کہ تزکیہ نفس چیا را گوشاں؟ تزکیہ نفس ءِ مطلب ہمش کہ نفس ءِ پاک کنگ، وتی جسم ءِ پاک و صاف کنگ، گناہانی یلہ کنگ، خطایانی ترک کنگ و نیکی زورگ، اجر و ثواب و مزد دنبا کپگ، گناہانی یلہ کنگ و نیکی زورگا تزکیہ نفس گوشاں۔ و ہمے وڑا بدین و خرابیں ہرچی کہ اوصاف ہستاں انسان جسم تہا، دل تہا، فکر و خیال تہا، آہانی کشگ و ویل کنگ و ترک کنگا تزکیہ نفس گوشاں۔ و ہر دلی تہا وہدے کہ حسد بو، کینگ بو، بغض بو، عداوت بو، دشمنی بو، اے درہا بدیں اوصافاں، بدیں صفاتاں۔ اے درستانی کشگا چہ مردم تزکیہ نفس بی۔ و ہمے وڑا تزکیہ نفس طریقہ بازاں۔ مردم چون وتی نفسا تزکیہ کت کن، یعنی نفسا پاک و صاف کت کن۔ اولی چیز اش انت کہ تزکیہ نفس واسطہ توبہ اولی شرط ایں۔ پرچا کہ مردم ہرچ گناہے کتا، خطائے کتا، تو آہی واسطہ توبہ درکار ایں، توبہ لازمی ایں۔ پرچا کہ حدیث شریف توکا ہستیں کہ التائب من الذنب کمن لا ذنب لہ۔ ہما کہ مردم کہ آ توبہ کن، اللہ گورا بیرا کن، رجوع کن، آ چہ گناہ ہنچو پاک و صاف بی چہ گناہ، گویا کہ آئی ہچ گناہ نہ کتا۔ تو چدا چہ معلوم بو یک مردمے کہ توبہ کن، آہی بزاں وتی تزکیہ نفس کو۔ و ہمے وڑا دومی چیز وتی نفس مخالفت کنگ۔ پرچا کہ نفس ہنچیں چیزے کہ آ بدی نیمگا روتیں۔ ہر وہدا مردم ذہن تہا، خیال تہا، فکر تہا بدیں سوچ کایاں۔ وہدے کہ مردم اشانا یلا کن، وتی نفس مخالفت ءَ کن، وتی نفس ءِ اے گپانی سرا عمل نہ کن، تو آہی تزکیہ نفس ہم بی۔ و ہمے وڑا واز و نصیحت ءِ گوشدارگ، مردم گیشاں چہ گیش واز گوش بداری، نصیحت گوش بداری، تاکہ آہی نفس تزکیہ بہ بی۔ و ہمے وڑا موت، موت یات کنگ۔ موت یات کنگ ءَ چہ اش انت کہ مردم نفس تزکیہ بی، پرچا کہ اے دنیا کسانیں جاگہے، کسانیں وہدی ءَ مردم تک اے دنیا ءِ توکا ایں۔ تو وہدے کہ مردم موتا یاد کن، گڑا آ گناہ ءِ نیمگا زیادہ راغب نہ بی، مائل نہ بی۔ و ہمے وڑا وتی نفس ءِ سرا پر امید نہ بوگ۔ بازیں مردم ہنچیں ہست کہ آ پورا آہانی تزکیہ نفس بوتا، آہانی نفس پورا پاک و صاف ایں، آ ہنچو محسوس کناں، ہنچو گوشاں کہ ما و ہچ وڑیں گناہ نہ کتا، ما و گناہگار نہ ایں، مارا اللہ بخشی، ما و جنتی ایں۔ اے وڑا مردم پر امید بوگی نہ ایں، بلکہ درمیانی بوگا ایں، سک ناامید ہم نہ بوگی ایں، سک پر امید ہم نہ بوگی ایں، بلکہ مردم درمیان ءَ وتی کوشش ءَ، وتی جد و جہد ءَ، نیکی ءَ، شری ءَ، جوانی ءَ بگی و اللہ ءِ کرا توبہ و استغفار بکن، وتی نفس ءِ مخالفت ءَ بکن و ہمے وڑا وتارا وتی تزکیہ نفسا بکن و نون گڑا امید بداری کہ اللہ تعالی منا بخشیت و معاف کن اگاں بلوٹی۔ و ہمے وڑا اخلاص، اخلاص یعنی ہرچی کہ مردم نیکی کن، شری کن، جوانی کن، آہاں بس اللہ رضا واسطہ بکن۔ جی۔ یعنی ہر عملے کہ مردم کن، آئیا ہمے سوچ بہ بی کہ من اے عملا دگہ ریا روی واسطہ، پیشدارگی واسطہ کنگا نہ ہاں، بلکہ من اشیا ہاص پہ خدای واسطہ کنگا آیاں۔ و ہمے وڑا وتی نفس حساب گرگ۔ مردم تزکیہ نفس واسطہ وتی نفس حسابا بگی۔ ولتنظر نفس ما قدمت لغد۔ انچو کہ اللہ تعالی گوشی کہ ہر نفس وتی حساب و کتابا بگی کہ ما باندات واسطہ چے ایر کنگا آیاں، چے کنگا آیاں۔ تو بے شمار آیات ہستاں، بے شمار احادیث ہستاں کہ آ تزکیہ نفس بابتا فضیلت مارا و اہمیت مارا گوشنگ گوں۔ تو تزکیہ نفس ہنچیں چیزے کہ ہر مسلمان واسطہ المی و ضروری ہیں کہ آ وتی نفس تزکیہ یا بکن۔ باید انسان وتی جسم، وتی دل درستینانی اصلاحا بکن تاکہ قیامت روچا چہ جہنما برکیت و جنتا جاگہ بکن۔ مہربانی جان۔ دومی جان سوال اش کہ چونکہ مئے جو استیں ہرچی ملک خداداد پاکستان بی یا کہ ایشین ملک بہ بن، آوان تو کہ رجحان بنتگ کہ جو استیں ترابیہ ختم قرآن کنن تو اے موقع جو استیں مٹھائی تقسیم کنن یا کہ جو استیں دنیا دیگاں بنائنا تو استیں بار کنن، یہ اسلام روح جائز ہے؟ ختم بخاری موقع دعوت ضروری نہیں۔ ختم بخاری گوشگاتے؟ ختم قرآن ہے۔ ختم قرآن چہ پد جی۔ مٹھائی و حلوہ تقسیم کنگ۔ جی۔ اے اگاں یک مردمے دین حصہ ای بسمجیتے، جی۔ یعنی اے بسمجی کہ ما ختم قرآن بوتا، ما مٹھائی و حلوہ بہر بانگ کناں، تقسیم کناں، اے دین حصہ ای و بلاہیں اجر و مز و ثوابے منا رسی، گڑا اے بدعتے، اے گمراہی اے۔ بایدیں مردم اے رسم و رواج کہ ہستاں، اشانی ختم کنگ ءِ دنبا بہ بی، پرچہ اے رسم و رواج پدا دیما یک مذہبی شکلے اختیار کناں۔ جی ہاں۔ و چونائی ءَ ابتدا ءَ ہر بدعتے کہ بی، ہر خرافاتے کہ بی، آئی ءِ ظاہر ءَ تو بچارے، تئی دل ءَ اے وہ نیکیں کارے۔ جی ہاں۔ بلے اشیں کہ آ چیزے کہ چہ قرآن ءَ، چہ احادیث صحیحہ ءَ، یعنی صحیحیں حدیثانی تہا چہ ثابت نہ بو، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ انجام نہ داتا، نہ کتا، چہ آئی ءَ چہ ثابت نہ ایں، و صحابیاں آ عمل نہ کتا، تابعین ءَ، ائمہ ءَ، بے شمار اشیں کہ دین دائی کہ بوتگاں، ائمہ، تابعین، تبع تابعین، دیما صحابہ، تا پیغمبر ءَ برو، ختم قرآن ءَ چہ پد اے خوشی ءِ منائینگ و مٹھائی ءِ بہر و بانگ کنگ مارا ہچ چشیں ثبوتے نہ رسی۔ و مرچی خاص کر اے رسم جوڑ بوتا، مئے بازیں ملکانی تہا، ہند و دمگانی تہا گوں فخر ءِ گوما مہلوک مٹھائی بہر کن۔ اگاں یک مردمے اشی ءَ دین ءِ حصہ ءَ بسمجیت و بلاہیں اجر موزے بسمجیت تو یقیناً آ بزاں بدعتے ءِ سرا عمل کنگا انت۔ جی۔ شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ چونکہ مئے معاشرہ ءِ توکا کس نزان کہ مسجد ءِ جو استیں اہمیت چے اور فضیلت چے، اے نسبتا تئی جو استیں ہرچی کہ اسٹڈی بوتا، وانگ بوتا، اے بارے قرآن اور حدیث مسجد ءِ فضیلت ءِ بارے چی گوشاں؟ مسیت اش انت کہ اللہ ءِ لوگ ایں، مساجد اللہ ءِ لوگ ایں۔ جی۔ مسلمانانی عبادت گاہ ایں۔ و ہر مردمے کہ مسیت ءَ کیت ایں، آ بزاں اللہ ءِ لوگ ءَ آتک۔ اللہ ءِ لوگ ءَ بزاں آ اللہ ءِ مہمان بو۔ جی۔ تو یقیناً یک مردمے اللہ رب العالمین ءِ وہدے کہ مہمان بی، اللہ رب العالمین آئی ءَ وتی حفظ و امان ءِ تہا جاگہ داں۔ جی۔ و اللہ رب العالمین آئی ءَ بلاہیں اجر و مزد و ثوابے داں۔ و ما سک باز کمی و کوتاہی مئے معاشرہ ءِ توکا ہستیں کہ مئے نوجوان نسلانی دل، نفس گوں مساجدانی گوما بندوک نہ ایں۔ جی۔ حالانکہ اشی ءِ بلاہیں فضیلت اے۔ ہر مردمی ءِ دل گوں مساجدانی گوما معلق بو، بندوک بو، آ خوش نصیب تریں مردمے۔ جی۔ او دنیا ءِ سربرا، زمین ءِ سربرا شرتر و بہتریں جاگہ مسیت ایں۔ وہدے کہ شرتر و بہتریں جاگہ مئے قلب کہ استیں، دل کہ استیں، معلق بی، بندوک بی، تو بزاں ما بہترین و شرتریں مردم بوتیں۔ جی۔ تو ہمے وڑا ما وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءَ چاریں کہ واجہ ءِ چنچو دل گوں مساجدانی گوما بندوک بوتا، واجہ ءَ چنچو مسیت دوست بوتگاں، چنچو آئی ءَ مسیتانی تہا روگ ءِ شوق و رغبت بوتا۔ ہمے وڑا ما آخری عمر ءَ مرض الموت ءِ حالت ءَ گڈی روچانی تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ مطالعہ بکنیں، آ مرض الموت ءِ حالت ءِ تہا ایں، برے ہوش و برے بے ہوش ایں، بلے آئی ءِ دل گوں مسیتا بندوکیں۔ و ہمے وڑا وہدے کہ مغرب بی، مغربا چہ پد عشاء واسطہ توار جنگ بی، واجہ سک بیمار بی، آئی تپ سک ترند بی۔ وہدے کہ عشاء واسطہ مردم توار بر جناں، گڑا واجہ حال رسی کہ یعنی مرض الموت حالتاں، وہدے کہ ہوشا کیت ایں، گڑا گوشی منا آپ بدیے، ما وضو کناں، دز نماز گراں۔ وہدے کہ آپ دیگ بی، آپان زوری پہ وضو دز نماز واسطہ، تو پدا بے ہوش بی۔ پدا وہدے کہ ہوشا کیت ایں، گوشی آیا مردمان نماز ونت؟ گڑا گوشگ بی کہ تنگیا مردمان نماز نہ ونت، تئی انتظار آیاں۔ پدا گوشی منا آپان بدیے۔ پدا آپ دیگ بی، پدا دز نماز وضوی واسطہ چست بی کہ ما وضو گراں، دز نماز گراں، پدا بے ہوش بی۔ ہمے وڑا تو سے رندا، چار رندا، بلے اے نہ گوشی کہ من بیماراں، من سک نادراہاں، گوں من نبی، لہذا صحابیاں حکم بدیے، آرڈر بدیے، بگوشتش کہ شما نماز بوانے۔ اے وڑ نہ گوشی۔ چدا چہ مارا معلوم بی کہ واجہ دل چینچو گوں مسجد گوما بندوک ات۔ تو ما ہماہی امتی ایں۔ ما باید ایں کہ ایشاں چہ گیش کوشش بکنیں کہ مسیتانی نیمگا برویں۔ و ہمے وڑا یک فضیلت بلاہیں ہمش ایں کہ حدیث شریف توکا ہستیں کہ ہپت قسمیں مردم قیامت روچا اللہ رب العالمین وتی عرش ساہگ چیرا جاگہ داں۔ چاہانی تہا یکے ہما مردمیں کہ آہی دل گوں مساجدانی گوما بندوکیں، یعنی آہی ذہن ہمش ایں کہ وہدے کہ ظہر نمازا وانی، آہی فکر ہمش ایں کہ باریں کدی عصر بانگ بی، ما مسیتا پہ عصر نمازا برواں۔ و ہمے وڑا مغرب، عشاء، یعنی آہی دل گوں مسجدا بندوکیں، آ لوٹی کہ ما ہر وہدا مسیتا بروانو۔